Match that I said before. اعتقد هو كان مجرد تعبير ليس اكثر. فالمباراه الممتازة او المباراة المتكامله، لا توجد مباراة ممتازة ومتكامله في عالم كره القدم. عماد الركابي، قناة العراقية. بالبداية مبروك الانتصار، لم تخيب ظن العراقيين أبدا. الكل كان يتوقع منكم تقديم مباراة جيدة. أعتقد الصوت يعني ممكن يكون بسبب الأفراح اللي صارت واحتفالنا. كيف تقرأ حظوظ منتخبنا الآن؟ يعني هذا دافع قوي بالنسبة لنا في المباريات المقبلة. This tournament is very hard. It's very well. All tournaments are very hard, but because in one tournament like this, one mistake.